آيل ڪچهري، مهمان اوري پري کان، نعت خوان، اسان جو ميزبان عبدالستار سائين، هي محفل ٻارهين شريف هر ٻارهين شريف عبدالستار سائين ڪرائيندو آ، سائين کي جس رحمت هجي. حقيقت اها ئي آ ته هي جيڪي محفلون هي ڪچهريون ڪنهن نصيب وارن وٽ ٿينديون آهن، باقي نه ته گهٽ ٿي ويون آهن، جيڪي هي ٻڌڻ وارا آهن توهان کي لک آفرين آ توهان اچو ٿا. لطيف سرڪار ڀٽائي جي شعر سان شروعات، سرڪار چئي ٿو ته ووڙين ڇو وڻڪار، هت نه ڳولين هوت کي. لڪيو ڪين لطيف چئي ٻاروچو ٻي پار، ٿي ستي ٻڌ سندرو پرت پنهون سين پار، تون نانء نيڻ نهار ته تو ۾ ديرو دوست جو. مٿان سرڪار فرمايو ته ڇا کون وڃي ڇو ٻيلي ٿين ٻين جو، وٺ ڪنجڪ ڪريم جي جڳ جو والي جو، ادا سکيو هوندو سو جنهن جو عشق الله سين. استاد رهبر سائين چيو ته نه دوا ڪري نه دعا ڪري، جو ڪجهه ڪري رب جي رضا ڪري. ڪر صدا ان هستيء کي جو سڀ ڪجهه عطا ڪري. دوست نڀائي دوستي، دشمن دغا ڪري، ان کي ته ڪجهه نه ٿئي گل محمد جنهن جي حفاظت خدا ڪري. انسان انسان ٿي رهي ته ٻيو نه انسان جي برابر آ، جي انسانيت کان نڪري وڃي ته پوء حيوان جي برابر آ. پڙهي پرجهي ڪي نه ڪي نقصان جي برابر آ. علم ته ادب سيکاري ٿو گل محمد بي ادب شيطان جي برابر آ. پڙهڻ ۽ پرجهڻ آ داناهن دستور، جن حرف سڃاتو حق جو سي مانجهي ٿيا مشهور، ڪٽي ڪلفت ڪيني کي دوئي ڪيائون دور، سي پهرين پتڻ پور مرد لنگهي ويا ماستر چئي. سي پهرين پتڻ پار ٿيا جن صاف ڪيو سينو، ائين اجاريون اندر کي جيئن اڇو آهينو، ڪڍي ڇڏيائون قلوب مان ڪاوڙ ۽ ڪينو، تن کي سهڻو سفينو ڏنو مالڪ پاڻ ماستر چئي. پر جھاتي پائي جيء ۾ ڄاتئون اها ڄاڻ، سچي ۽ ڏچي جي صحيح ڪيون سڃاڻ، ماري ڀڄائي مردود کي ڪڍيو نه ڪنهن جي ڪاڻ، تن کي محبت ڀريا ماڻ مليا مالڪ وٽان ماستر چئي. مٿان فرمايو درويش ته متان ڏسي موهجين هي دنيا سندو ڌڄ، جيڪي ڏسين ٿو هتي سو آ ڇائيء سندو ڇڄ، سرور نوح فقير چئي ڪر ريجهي رب سين رڄ، ميان اڄ سڀان نه ٿئي نه سڀان ٿئي اڄ، هي مٺيون ڀيڙي ڀڄ جو هي وقت وڃئي ٿو ويسرا. پر هن فاني دنيا تي نه اعتبار ڪر تون هتان يار ڪيئي تونگر هليا ويا. ڇڏي خان خاني خالي هٿن سان ڪيئي دوست دارا سڪندر هليا ويا. حسن تي هميشه نه مغرور ٿي تون، حسن جا ته ڪيئي پرور هليا ويا، نه ظالم بڻجي نه ڪر ظلم ايڏو، ڇڏي ڏاڍ ڏاڍا ستمگر هليا ويا، ڪيئي مست مجنون ملنگ مولا جا، ڪري شاهنشاهي قلندر هليا ويا، نه غافل ٿي گل محمد گذارج حياتي، ڪيئي دوست دلبر کنيون سر هليا ويا. فقير چيو ته سڪ تي. ٻيڙا ترندا ناهن، شينهن ڊڀ کي چرندا ناهن. دشمن سامهون وڃڻ وارا سورهيه واپس ورندا ناهن. سچ ڳالهائڻ وارا ماڻهو هرگز ڪنهن کان ٽرندا ناهن. هر هڪ وڻ ٿو ويس مٽائي، پن کجيء جا ڪرندا ناهن. ڪوڙا ڪوڏ ڪهڙي ڪم جا، لالن وانگر ٻرندا ناهن. ٻرندڙ باهه وسامي ويندي، عشق جا ٽانڊا ٺرندا ناهن. ٻرندڙ باهه وسامي ويندي، عشق جا ٽانڊا ٺرندا ناهن. سچا عاشق زنده هوندا، گل محمد مرندا ناهن. عشق شهنشاهه افضل اعليٰ، هر دل پاڪ دا جاني هي. اي عشق سدا آباد هميشه، باقي سڀ ڪجهه فاني هي. سسي خاطر خان پنهل the سر سر بازي لاتي ول، روه جبل وچ روندي رهه گئي بار مصيبت چاتي ول، ڪر ڪر هڪلان ڪوڪي ٻاڪي هجري درد نڀاتي ول، قدم قدم تي سئي تي ڏيوي چوٽ غضب the کاتي ول، آ خان پنهل گل لا مٺڙي دل درد ڪيتي ديواني هي، اي عشق سدا آباد هميشه باقي سڀ ڪجهه فاني هي. تخت هزارا ڇوڙ تي رانجهن جهنگ سيال وسايا ڪيوين. ڏيک ته صورت هير ديول سردا سودا لايا ڪيوين، چاتي مرلي محبت والي جوڳي بڻ ڏکلايا ڪيوين، ڏيک ته صورت هير نماڻي عاشق ڪون منگوايا ڪيوين. اي هي قصا هير رانجهي دا هر دل ڪون حيراني هي، اي عشق سدا آباد هميشه باقي سڀ ڪجهه فاني هي. ٽر پئي سهڻي ميهر the سانگي بي خوف بحر the وچون، رات انڌاري آندي ويندي ڪن ڪپر the وچون، لڙدي ٻڏدي هڪلان ماري جوش جگر the وچون، عامل ماهي مين لاچاران لڙ لهر the وچون، وقت اخيري سڄڻ سانگي سهڻي the قرباني هي، اي عشق سدا آباد هميشه باقي سڀ ڪجهه فاني هي. مومل مٺي دردان ڪٺي سڻ ڏکڙي the فرياد ڪون، جا جاڳ ٿي بيداد ٿي، سڄ ڏٺس آباد ڪون، ران لل ڳيا ڀاڳان ولا، ول نه ڏٺس برباد ڪون، منٿان ڪريندي رهه ڳئي دلبر مٺي دلشاد ڪون. منهنجا سائين جڏهن نه مومل کان راڻو رسي وڃي، ڳالهه تمام گهڻي آ، جڏهن نه مومل جوڳين جا ويس پائي جڏهن ڍٽ ۾ پهتي، راڻو ويٺو آ امير بادشاهه سان گڏ چؤپڙ راند کيڏي ٿو، مومل به مٿان اچي سلام ڏئي چين ته شهزادا مون کي به جيڪر اجازت ڏيو ته مان به توهان سان راند کيڏان. راڻي چيس فقير سڃاڻيس ڪونه پيو، فقير اسان جي سر سر جي بازي آ، جي تون کٽيو ته مان تنهنجو، جي مان کٽيو ته تون منهنجو. مومل سوچيو جي کٽيا هاريا گهر به آپڻا، جي کٽايا گهر به آپڻا. جيڪڏهن مان کٽي به ساڳي ڳالهه آ، جي راڻي کٽي به ساڳي ڳالهه آ. مومل راند شروع ڪئي. راڻي ڍارو اڇليو. مومل جو وارو آيو. نالو لکيل هو. مومل جو پلاند پري ٿي ويو. ڏٺئين ته نالو مومل. راڻي سڃاتو. چيائين تون مومل آن، توسان راند ئي ڪونهي. چيائين راڻا! تون شڪ جو شڪار ٿي ويو آن، مان هي ڪشالا ڪري مان تو وٽ آئي هان، جيڪر مون سان ٺهه. چيائين ته نه نه توسان ٺاهه ڪونهي. ڳالهه گهڻي آ، هاڻي راڻو روانو ٿي ويو. فقير جو خيال آ هيڏهون هڪڙو اوٺي ماهي اچي پيو، ان کي ڏسي مومل ٻانهن ٻڌي چيس پئي ادا مون کان اهو رٺو وڃي ٿو، مون کي پرچائي ڏي. مائي ڇا چوانس، ادا چئجانس ته مٺڙي دا ور، ڏيون ڪلها ڪر، ڏي ڳيون چڪر، وچ ڪن ڪپر، ڳل پيا سفر، ٿر ڀرت جھر، ويساهه ۾ مر، اهو عشق نر، ڳيا ماس چر، جل ڳيا جگر، مين بي ثمر، ٽٽ پئي ڪمر، ڪر نا قهر، هڻ نا جلا، اي قاصدا، من نا خدا، رس ڳئي مٺا، اهو ڏي منا، آکي ڏسا، اي دلربا، ماهي لقا. تون ڳيون وڳڙ، مين ڳيم اجڙ، آء درد گڙ، لا ڌڙ ته ڌڙ، مليم نه تڙ، پئي سوڙ پڙ، ڪيم چيتا ٿڙ، ٿي چڙ تي وڙ، ايجي ڇوري ڇڙ، دل ڳئي جڪڙ، ايجي وڪڙ، تون نا بگڙ، روندي رها، اي قاصدا، من نا خدا، رس ڳئي مٺا، اهو ڏي منا، آکي ڏسا، اي دلربا، ماهه لقا. اي جان من، ٿيم بي وطن، مٺڙا موهن، ماهي سجن، تون گل بدن، ڏي آ ڪفن، هٿين ڪر دفن، ڀولي نه ڀن، هڪ ساڏي من، ٿي نا جدا، اي قاصدا، من نا خدا، رس گئي مٺا، اهو ڏي منا، آکي ڏسا، اي دلربا، ماهي لقا. سٽ گت وهم، تيڏي قسم، ازلون جهم، رنجو الم، بر سر چشم، تيڏي قدم، امن سا نظم، لکسي قلم، ڪر دل نرم، ميڏا شرم، رک تون ڀرم، واڳان ولا، اي قاصدا، من نا خدا، رس گئي مٺا، اهو ڏي منا، آکي ڏسا، اي دلربا، ماهي لقا. مومل مٺي دردان ڪٺي سڻ ڏکڙي the فرياد ڪون، جا جاڳ ٿي بيداد ٿي، سڃ ڏٺس آباد ڪون، راڻل ڳيا واڳان ولا، ور نه ڏٺس برباد ڪون، منٿان ڪريندي رهه ڳئي، دلبر مٺي دلشاد ڪون، جل خاڪ ٿي مومل ڏکي، وچ عشق the مستاني هي، اي عشق سدا آباد هميشه باقي سڀ ڪجهه فاني هي. بس تاريخ دا جوهر پيش ڪريندا ڪربل دا ميداني، اصغر اڪبر ڪس ڳئي ڏونهين، دين تون ٿئي قرباني، قاسم بنري سيجن ماڻي، ڪٺا غازي شير جواني، سجدي سر شبير ڪٽايا، ابن شاهه مرداني، گل محمد ايهن گوهر، سيد نور نوراني هي، اي عشق سدا آباد هميشه باقي سڀ ڪجهه فاني هي، باقي سڀ ڪجهه فاني هي.